لاړو قدردان بابا جی شیخ القرآن بابا جی ریکارڈنگ حذیفہ اسلامی اسٹوڈیو کامران مارکیٹ نوی اڈا مردان بابا جی یادو مد ڈا گئی حمداللہ جان بابا جی لاڑو قدردان بابا جی کاراو پا جہان دیلم نور او وارث دخ کلی پیغمبر او وارث دخ کلی پیغمبر کاراو پا جہان دا علم نور او وارث دخ کلی پیغمبر او وارث دخ کلی پیغمبر لری ډیر شاگردان بابا جی شیخ القرآن بابا جی لری ډیر شاگردان بابا جی شیخ القرآن بابا جی یادو مد ڈا گئی حمداللہ جان بابا جی لاڑو قدردان بابا جی سمراو چت شان ورکڑی رب شاگردانو تے خود لی دی ادبا شاگردانو تے خود لی دی ادبا سمراو چت شان ورکڑی ربا شاگردانو تے خود لی دی ادبا شاگردانو تے خود لی دی ادبا لری ډیرو چت شان بابا جی شیخ القرآن بابا جی یادو مد ڈا گئی حمداللہ جان بابا جی لاڑو قدردان بابا جی کو بی تقریر خکلی گفتار طول عمر یہ دا حق کڑی پرچار طول عمر یہ دا حق کڑی پرچار کو بی تقریر خکلی گفتار طول عمر یہ دا حق کڑی پرچار طول عمر یہ دا حق کڑی پرچار او پا دین قربان بابا جی شیخ القرآن بابا جی یادو مد ڈا گئی حمداللہ جان بابا جی لاڑو قدردان بابا جی علوی مناظر اہلی سنتا صاحب دبیر سباق سر نسبتا صاحب دبیر سباق سر نسبتا علوی مناظر اہلی سنتا صاحب دبیر سباق سر نسبتا صاحب دبیر سباق سر نسبتا ہو عظیم انسان بابا جی شیخ القرآن بابا جی یادو مد ڈا گئی حمداللہ جان بابا جی لاڑو قدردان بابا جی زین العابدین بفخر کوم حق پرست عالمان بیادوام حق پرست عالمان بیادوام زین العابدین
कवमा हक परस्त आलिमान बयादवमा हक परस्त आलिमान बयादवमा मुशफ़िक़ व मेहरबान बाबा जी शेखुल कुरआन बाबा जी यादो मद डा गई हम्दुल्ला जान बाबा जी लाड़ो कदरदान बाबा जी शेखुल कुरआन बाबा जी यादो मद डा गई हम्दुल्ला जान बाबा जी लाड़ो कदरदान बाबा जी।